بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. نكملوا مع الفورماسيون براتيك ديال السنتر دابيل، وهاد الحلقة مع الفوكابولير اللي هو العبارات ولا الكلمات اللي غتكون اللي غتستعملها مع البروسبي ديالك، كيفاش خصها تكون و ديتاي ديالها لي ونشوفوا لي 4 سي اللي كتقراوهم في السنتر دابيل قبل ما تدخل ملي كدير فورماسيون، كتكون تري تري انتريسون حيت كيقريوها لكم اوبليغاتوارمون. الناس اللي كيشوفوا من بعيد وما كيديروش جيم وما كيديروش بارطاج، الله يرضي عليكم، حاولوا تفاعلوا مع الفيديو، تفاعلوا مع الفيديو، خليوا كومونتير. يلا على بركة الله. Vous devez toujours vous adapter à votre prospect tout en gardant un langage professionnel au téléphone. Attaque l'exemple, pas de tutoiement. Voilà. Langage d'hier qu'a dit, prospect au téléphone, vous devez l'adapter à votre prospect. Est-ce que tu peux adapter mais la même ligne tout en gardant un langage professionnel. Ouah. راه واخا يتنرفز واخا يقول لك اي تو فوا وهادي وهادي، انت خصك تبقى ديما بروفيسيونيل في التليفون. غيتعصب عليك، غيتنرفز عليك، يقدر يعيرك، ولكن انت تو دو غاردي طون سان فوا. باغ اكزومبل ما خصكش تقول لي تو لو تو توتوامون لو توتوامون با دو توتوامون، ما تقولش لي تو، فهمتي؟ ديما خصك تكون بارد في التليفون، هضر بروفيسيونيل، محترم اي بروفيسيونيل. Le vocabulaire doit être choisi positif. Positif. La négation, déjà, je fais le vocabulaire qui est positif. Il doit valoriser votre prospect, votre société et vos dires. ديما طلع لي الشان كيف كنقولوا، فالوريزي فوتر بروسبي، عطيه قيمه وطلع لي الشان وغادي تبيع وتشري معاه. فوتر سوسيتي ايغالمون، عطيها سميه، ماشي تبدا تهضر على الخايب. ولا فودير الكلمات ديالك حتى هي تكون فالوريزي، عطيها قيمه. هاد ثلاثه الاشياء، البروسبي، لا سوسيتي، والكلمات ديالك، كلشي يكون عنده قيمه في هضرتك. الاهم من هذا، des mots simples et un discours clair, court, concret et cohérent. Donc, on va mettre les kalimètes qui sont le centre d'appel. Court, clair, concret et cohérent. Sont les clés de la réussite au téléphone. On va mettre les kalimètes ou on va mettre les mafahim ou on va mettre le vocabulaire direct sur le téléphone. Les mots doivent être rassurants et sont là pour aider votre interlocuteur à accepter votre proposition. Et là, je vais vous dire que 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 l'interlocuteur ديالك ou المستمع اللي كيسمع لك يقبل البروبوزيسيون اللي انت داير ليه، هذيك لوفر اللي انت غتعطيه يقبلها، بمعنى بالعربيه تعرف يشري من عندك. Alors, pour que votre discours soit efficace, posez-vous les 4 questions suivantes, qui sont également les 4 C. Est-ce court? Wesh, avec le discours d'Elk, tu dois choisir toujours des phrases courtes, maintiennent le dynamisme et de la discussion. Des phrases courtes. كلمات ولا جمل تكون قصيره. كتخلي ديما الديناميزم الحيويه في الكلام ديالك. علاش؟ حيت ملي كتكون كدوي بزاف، هاي كيقولوا لك des phrases courtes permettent d'avoir un ton moins monocorde.
يعني موا مونوكورد، انت كتبقى تدوي بزاف وهو ما كيدويش، ما كيشاركش. هذا سو كي فافوريز لاتونسيون دو كليون. ملي كتعطي كلمه جمل قصار، الكليون كيعطيك ود النو. ديجا شرحنا لانتونسيون، سو كي فافوريز يعني كيعطيك انتباه، كيولي منتبه معاك. اما الا بقيتي كدوي بوحدك ما كيسمعش لك. Donc, tu dois toujours choisir des phrases courtes. D'accord? Elle dit, oh, we'll see. La deuxième, est-ce clair? Donc, tu dois choisir des termes rassurants et évocateurs. C'est obligatoire. Des termes rassurants. شي حاجة اللي كتريحو بها. شي حاجة اللي ديما ملي كيهضر معاك ديما البروسبير ما غاتقش فيك. Dis-moi, rassurez-vous, monsieur, rassurez-vous. Ce qu'on vous propose aujourd'hui, déjà, on va vous laisser le site web pour voir déjà à quoi ça ressemble, l'offre en généralité. Et évocateur, c'est-à-dire, qu'est-ce que tu évoquais, le verbe évoquer. Mais maintenant, tu dois créer des associations d'idées. Mais maintenant, qu'est-ce que tu lis, trier le mec avec Chili que tu as trouvé. Et l'imagination d'elle, écrit معاك داكشي اللي كدوي فيه. D'accord? Ou خصك تباني les termes techniques du type CC, CGC, CGV مثلا, les conditions générales de vente, ou la CGU, les conditions générales d'utilisation, ou la تبدا تقول لي مثلا SAV, SAV. D'accord? خصك هادشي تشرحو ليه, انت تقولهم ليه. اللي هو السيرفيس ابري فونت, خصك انت تعطيه هذاك الشيء يكون واضح, ما تعطيش شي حاجه اللي غامضه عليه ما عارفهاش. داك هادي كلير, دوي ديما كلير. لا ثالثيام شوز, il doit être concret. قلناها l'utilisation des mots évocateurs, يعني خصك ديما هاو يشرحوها لك. بمعنى au téléphone le client a besoin de visualiser les choses. Alors, on a le téléphone, on a le chauffage. C'est pourquoi les mots doivent être évocateurs pour lui. Mais il y a des éléments. Est-ce que tu comptes sur ce point de la chose, sur ce point تدقيق. يعني تعطيه ديك الوصف مزيان, شرح عليه, ما يبقاش عنده شي حاجة لبس. تكون واضحة مزيان. هادي هي كونكري. D'accord? آخر حاجة. Il doit être cohérent. Est-ce cohérent? Votre discours, est-ce qu'il est cohérent? Puis maintenant, l'utilisation de mots simples. Retire quelle image c'est là? Mettez-vous chez quelle image? Ressouvenez-vous de ce dictionnaire. Retire quelle image quotidienne les questions nous fait la vie. D'accord? Les mots utilisés doivent rassurer et aider le client à accepter votre proposition. واش اللي كنقلبوا عليه, غتختار الكلمات اللي كتغاسوري البروسبي ديالك وكتخليه انه باش تعاونو يقبل لوفر اللي انت غتعطيه. هذه هي لي 4 سي. هذه راه كيقريوها لكم, كور, كلير, كونكري اي كوهيرون. غادي نحاول مازال في البروشين حلقه ولا المهم في لي بروشان فيديو, ماشي تنكمل الفورماسيون عاد باش غنبدا غنبدا نعطيكم لي زاستيوت ديال السونتر دابيل. غادي نحاول ندير لكم فوكابولير ديال السونتر دابيل, سيتادير لي فراز لي بليز يوتيليزي باش تعود عليهم شويه, ولكن ماشي دابا. تنكمل لا فورماسيون راه قريبه السالي كامله ديال السونتر دابيل, عاد غنبداو في لي زاستيوس ان لي زاستيوس بيرسوناليزي لي كيسيون اللي عندكم. ميرسي دابور, نكملوا الحلقه, نكملوا الفيديوهات, نكملوا الفورماسيون. فوالا, هادشي اللي كاين في هاد الحلقه هادي. كنتمنى تكونوا شديتوا لي 4 سي, حيت غيسولوكم عليهم اللي غادخلوا غيقول لكم شكون اللي كيعرف لي 4 سي. راه هي كور, كلير, كونكري اي كوهيرون. يلا, دمتم في رعايه الله, على بروشان فيديو ان شاء الله.